Ten pas handlov je teda z tebe. Tamám dostanú میری طرف ہوں السلام علیکم اور تحفہ جائے دی مدد یہ اکھن دی وجہ کی ہے مومنوں کی ہے کمر پہچان جائے دی مدد ظلمتوں کے دور میں امان جائے دی مدد فرشتے آسمان سے غلام بن اترتے ہیں پکارتی ہے جب میری زبان جائے دی مدد پہلے دو جملے عبادت واسطے اے میرے اللہ امام گھلچا جو ہویا سوچاں تو ود کھلا رے اے میرے اللہ امام گھلچا جو ہویا سوچاں تو ود کھلا رے دو منٹ اے میرے اللہ امام خلچا جو ہویا سوچاں تو ود کھلا رے میں جس نو دٹھا اے او ذاکریت یا مولویت دی پیداوار میں جس نو دٹھا اے ذاکریت یا مولویت دی پیداوار میں جس نو دٹھا اے او مولویت یا ذاکریت بھی پیدا بار ہے جے گلہ سن لو تا سارے پھر کے ہی ٹکٹا جناتی لائے کے بیٹھیں جے گلہ سن لو جے گلہ سن لو تا سارے پھر کے جنت لے کے بیٹھے عمل جے ویکھو تا اکثریت یزیدی ٹولے دی پیروکار بھائی تکریم وفا خدا تے خدائی دا رشتہ ہے اس سچ علامن دا نام وفا ہے اللہ تے مخلوق دا رشتہ کی ہے وفا خدا وفا خدا تے خدائی دا رشتہ ہے اس سچ علامن دا نام وفا ہے سرور رحمت لئی اپنی مرضی مٹا وکھاون دا نام وفا ہے بھائی اشرف کفر سارا جے مل کے کہہ دی پاکیزگی دی گواہی منگے کفر سارا کفر سارا جے مل کے کہہ دی پاکیزگی دی گواہی منگے تنگو دے مریم چپا کے عیسیٰ دے لب حلاون دا نام وفا ہے تا پاک عیسیٰ دا تنگو دے مریم چپا کے عیسیٰ دے لب حلاون دا نام وفا ہے اور اس کو ایک اگے بھی منزل ہے کہ اٹیاں سانے کوئی لین آوے یا بادشاہ کوئی خرید لے گا اٹیاں سانے کوئی لین آوے یا بادشاہ کوئی خرید لے گا ہاتھ زلیخا جو وانگ یوسف دے ہاتھ چھڑا مندا نا وفائے اور اس کو ایک اگے بھی منزل ہے کہ تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چپھار دے وے تپدے تھل تے زمانہ سٹے یا سینے اتے چپھار دے وے بلال حبشی دے وانگو آقا دی نات چامن دا نا وفائے بلال حبشی دے وانگو آقا دی نات چامن دا نا وفائے اور اس سب عشق دی آخری منزلے تے کمر زمانے تے سوچ پھیری کمر زمانے تے سوچ پھیری نہ اس تو ود کے مثال لدی حسین آقا دا نیزے اتے کرت سونا من دا نا وفائے حسین آقا دا نیزے اتے کرت سنا من دا نا وفائے ایک الگ
ਰਾਖੀ ਕਿਉਂ ਇਸ ਤੱਕ ਪਰੂਫ ਹੈ ਕਿ ਗੱਲਾਂ ਨਾਲ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਨੇਕੋ ਕਾਰ ਹੈ ਕਰ ਅਮਲ ਵੀ ਖਾਵੇਂ ਔਖਾ ਹੈ ਗੱਲਾਂ ਨਾਲ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਨੇਕੋ ਕਾਰ ਹੈ ਕਰ ਅਮਲ ਵੀ ਖਾਵੇਂ ਔਖਾ ਹੈ ਛੇ ਮਾਹ ਦਾ ਚਾਹ ਮਾਸੂਮ ਪਿਆਸਾ ਹੱਥਾਂ ਨਾਲ ਕੁਹਾਵੇਂ ਔਖਾ ਹੈ ਔਰ ਮਸਤੂਰਾ ਹੋਵੇਂ ਬਾਜ ਰਿਦਾ ਦੇ ਬਾਝਾਰ ਦਾ ਜਾਵੇਂ ਔਖਾ ਹੈ ਨੇਜ਼ੇ ਤੇ ਚੜ ਕੇ ਖਲਕਤ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵੇਂ ਦੂਸਰੀ ਗੱਲ ਬਾਬਾ ਜੀ ਕੇ ਸਤਾਵਣ ਤੇ ਸਜਣਾ ਦਾ ਕੋਈ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਸਤਾਵਣ ਤੇ ਸਜਣਾ ਦਾ ਕੋਈ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਐ ਦਿਲ ਦਿਲ ਪਰਾਂ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਜਾ ਸਤਾਵਣ ਤੇ ਸਜਣਾ ਦਾ ਕੋਈ ਜੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਐ ਦਿਲ ਦਿਲ ਪਰਾਂ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਜਾ ਇਹ ਹਿਕਲਾ ਪਾ ਦੁੱਖ ਤੇ ਮੇਰੀ ਬਲਦੀ ਸੋਚਾਂ ਤੇ ਸਿੱਖ ਸੌੜ ਹਾਂ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਯਾਰ ਤਾਜੁਬ ਤਾਂ ਹੈ ਨਾ ਜੋ ਸੂਰਤ ਸੁਲਖਣੀ ਤੇ ਮੱਥਾ ਵੀ ਹੋਵੇ ਮੇਰਾ ਮਾਂ ਦੀ ਸੀਨਾ ਤਾਜੁਬ ਤਾਂ ਹੈ ਨਾ ਜੋ ਸੂਰਤ ਸੁਲਖਣੀ ਤੇ ਮੱਥਾ ਵੀ ਹੋਵੇ ਮੇਰਾ ਮਾਂ ਦੀ ਸੀਨਾ ਉਹਦੇ ਬਾਸ ਵਿੱਚ ਕੱਖ ਅਸਰ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਸ਼ੀਰੀ ਬਿਆਨ ਕੱਖ ਅਸਰ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਸ਼ੀਰੀ ਬਿਆਨ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਭਾਈਜਾਨ ਜਿਵੇਂ ਪੋਹਦੇ ਮੌਸਮ ਕਿਸੇ ਸਗਣੇ ਰੁੱਖ ਦੀ ਨਾ ਛਾਂ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਨਾ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਬੋਝ ਕੋਈ ਜਿਵੇਂ ਪੋਹਦੇ ਮੌਸਮ ਕਿਸੇ ਸਗਣੇ ਰੁੱਖ ਦੀ ਨਾ ਛਾਂ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਨਾ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਐਵੇਂ ਵਾਂਗ ਗਰਸਾਂ ਦੇ ਕੂੜੇ ਪਿਲਪ ਦੇ ਵਡੇਰੇ ਜੈ ਨਾ ਨੂੰ ਕੂੜੇ ਪਿਲਪ ਦੇ ਵਡੇਰੇ ਜੈ ਨਾ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਬਾਬਾ ਮਨਜ਼ੂਰ ਕੇ ਹਮਾਵਾਂ ਦੇ ਮੋਹਤਾਜ ਸਫਰਾ ਚ ਰਾਂਦੇ ਨੇ ਕਦੀ ਕਹਿੰਦੇ ਵੇੜੇ ਕਦੀ ਕਹਿੰਦੇ ਸਿਰ ਤੇ ਹਮਾਵਾਂ ਦੇ ਮੋਹਤਾਜ ਸਫਰਾ ਚ ਰਾਂਦੇ ਨੇ ਕਦੀ ਕਹਿੰਦੇ ਵੇੜੇ ਕਦੀ ਕਹਿੰਦੇ ਸਿਰ ਤੇ ਜਦਾਂ ਇਸ ਦਾ ਪੱਕਾ ਟਿਕਾਣਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤੂੰ ਬਦਲਾਂ ਦੀ ਛਾਂ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਜਿਹੜੀ ਥਾਂ ਤੇ ਸਰਦਾਰ ਵਸਦੇ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਉਸੇ ਥਾਂ ਤੇ ਖਾਵਣ ਨੂੰ ਲੱਭੇ ਨਾ ਰੋਟੀ ਜਿਹੜੀ ਥਾਂ ਤੇ ਸਰਦਾਰ ਵਸਦੇ ਵੀ ਹੋਵੇ ਨਾ ਉਸੇ ਥਾਂ ਤੇ ਖਾਵਣ ਨੂੰ ਲੱਭੇ ਨਾ ਰੋਟੀ ਜਿੱਥਾਂ ਘਰ ਗਰੀਬਾਂ ਦੇ ਭੁੱਖ ਨੱਚਦੀ ਹੋਵੇ ਉਹ ਵਸਦੇ ਗਿਰਾਂ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਜਦਾਂ ਕਲਮਾ ਗੋ ਵੀ ਖੁਦਾ ਭੁੱਲ ਕੇ ਬੈਠੇ ਕਿਆਮਤ ਨਾ ਆਖਾਂ ਤੱਕ ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਜਦਾਂ ਕਲਮਾ ਗੋ ਵੀ ਖੁਦਾ ਭੁੱਲ ਕੇ ਬੈਠੇ ਕਿਆਮਤ ਨਾ ਆਖਾਂ ਤੱਕ ਕੀ ਹੋ ਰਿਹਾ ਇੱਥਾਂ ਮਸਜਿਦਾਂ ਵਿੱਚ ਵੀ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਠੇਕ ਨੇ ਰੱਬ ਦੇ ਜਹਾਨ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਚਾ ਔਰ ਬਿਲ ਖਸੂਸ ਭਾਈ ਤਕਰੀਮ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਸ਼ੇਰ ਕੇ ਸ਼ਿਕਾਰੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪੱਖੂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਕੋਇਲ ਦੀ ਕੂਕਾਂ ਨਾ ਕੋਈ ਸਦਾ ਸ਼ਿਕਾਰੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪੱਖੂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਕੋਇਲ ਦੀ ਕੂਕਾ ਨਾ ਕੋਈ ਸਦਾ ਏ ਸਣੇ ਰੁੱਖ ਦੀ ਟਾਣੀ ਸਣੇ ਆਹਲਣੇ ਦੇ ਤੂੰ ਸੜਦੇ ਪਰਾਂ ਸਣੇ ਰੁੱਖ ਦੀ ਟਾਣੀ ਸਣੇ ਆਹਲਣੇ ਦੇ ਤੂੰ ਸੜਦੇ ਪਰਾਂ ਕੋਈ ਨਾ ਹੋਰ ਦੇ ਜਾ ਔਰ ਜਿਹੜੇ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਕਦਰ ਕਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਸ਼ੇਰੇ ਕੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਦੇਸ਼ ਆਈ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਦੇਸ਼ ਆਈ ਕਿ ਇਸਾਂ ਲੁਟਾ ਕੇ ਕੁਹਾ ਕੇ ਖੜਾ ਕੇ ਤੇ ਆਜ਼ਾਦ ਹੋਏ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਦੇਸ਼ ਆਈ
کی عزتاں لٹا کے کوہا کے کھڑا کے تے آزاد ہوئے ہاں اجڑ تائیں دی عزت نو سردار ویدا اے کمر دھرتی ماں کوئی نہ ہور دے چا اور بھائی جان تہاڈی نظر شیر کے تینوں چھوٹے پال انا اپنی اسی ریت رو کھانے ٹھیک تینوں چھوٹے پال انا اپنی اسی ریت رو کھانے ٹھیک ہاں جو تیری بستی یک دی باسیوں وچ نسے کمر سیمانے ٹھیک ہاں اور نمی چاہ دے ڈھیر بلا دیا وچ گئے بسر پرانے بچ بجیے اسی چھنڈک دے دانے ٹھیک او دوستا سجنا دی تھکی ہوئی زندگی دی موج کون سنبھال کے رکھ دے سجنا دی تھکی ہوئی زندگی دی موج کون سنبھال کے رکھ دے اکے غرض تو کمر کوئی سانب لوے اوج کون سنبھال کے رکھ دے اور کیڈا کملہ بستیاں تھارا تے سونج کون سنبھال کے رکھ دے ادو کھٹان دے پینی یکیاں چون کونج کون سنبھال کے رکھ دے اور قدی تو پخت تاڑو کام نہیں آئے جیتے ہومن ڈھیر سلگے بھائی قدی پخت تاڑو کام نہیں آئے جیتے ہومن ڈھیر سلگے میں بالخصوص اس دوست کی نظر پہ کرتا کہ کدی بخت تاڑو کم نہیں آئے اور جیڈے ہومن ڈھیر سلگے او گل ہوندی ہے ہر سمجھاون لئی کوئی مخلص سجن نہ ٹھکے اجویں دے وی بھار کروٹ ویندے نے کدی گھوڑ میں کاٹھ وی تکے اس واسطے کمر دعا منگنا متھے کوئی بے فیض نہ لگے